اے گل ولی سے با پورا دل وی ارمان شو، اے گل ولی سے با پورا دل وی ارمان شو، ماشاءاللہ ماشاءاللہ واصف گل حافظ قرآن شو، ماشاءاللہ ماشاءاللہ واصف گل حافظ قرآن شو، او نن حقیقت در تسرگن شو، حافظ صاحب دنن فرزن شو، د خوشالو نه د ډک جون شو، یزار نن حقیقت در تسرگن شو، حافظ صاحب دنن فرزن شو، او د خوشالو نه د ډک جون شو، د خوشالو نه د ډک جون شو، زلند دستور واصف گل د خاندان شو، ماشاءاللہ ماشاءاللہ واصف گل حافظ قرآن شو، ماشاءاللہ ماشاءاللہ واصف گل حافظ قرآن شو، اے گل ولی سے با پورا دل وی ارمان شو، ماشاءاللہ ماشاءاللہ واصف گل حافظ قرآن شو، ماشاءاللہ ماشاءاللہ واصف گل حافظ قرآن شو، او د موریش پورز دعا وا مدام برب تپ جڑا وا، او د زړه لوی تمنا وا، یزار د موریش پورز دعا وا مدام برب تپ جڑا وا، او د زړه لوی تمنا وا، د زړه لوی تمنا وا، د رب په فضل یې کامیاب نور چشمان شو، ماشاءاللہ ماشاءاللہ واصف گل حافظ قرآن شو، ماشاءاللہ ماشاءاللہ واصف گل حافظ قرآن شو، اے گل ولی سے با پورا دل وی ارمان شو، ماشاءاللہ ماشاءاللہ واصف گل حافظ قرآن شو، ماشاءاللہ ماشاءاللہ واصف گل حافظ قرآن شو، ید شاداب گل دا مشرور دی، دای د خوږ زړګي ټکور دی، او رڼا پدوی دواړو دا کور دی، یزار د شاداب گل دا مشرور دی، دای د خوږ زړګي ټکور دی، او رڼا پدوی دواړو دا کور دی، رڼا پدوی دواړو دا کور دی، د فتنو دور کې پنی غلا روان شو، د فتنو دور کې پنی غلا روان شو، ماشاءاللہ ماشاءاللہ واصف گل حافظ قرآن شو، ماشاءاللہ ماشاءاللہ واصف گل حافظ قرآن شو، اے گل ولی سے با پورا دل وی ارمان شو، ماشاءاللہ ماشاءاللہ واصف گل حافظ قرآن شو، ماشاءاللہ ماشاءاللہ واصف گل حافظ قرآن شو، او ہم دا حافظ احمد علی سے، ہم دا حافظ عاشق علی سے، تو وردا اے گل ولی سے، یزار ہم دا حافظ احمد علی سے، ہم دا حافظ عاشق علی سے، تو وردا اے گل ولی سے، تو وردا اے گل ولی سے، په محنتونو نن بچی دی قدردان شو، په محنتونو نن بچی دی قدردان شو، ماشاءاللہ ماشاءاللہ واصف گل حافظ قرآن شو، ماشاءاللہ ماشاءاللہ واصف گل حافظ قرآن شو، اے گل ولی سے با پورا دل وی ارمان شو، ماشاءاللہ ماشاءاللہ واصف گل حافظ قرآن شو، ماشاءاللہ ماشاءاللہ واصف گل حافظ قرآن شو، او اے گل ولی داستا خواہش د خوږی مور فرمایش دا په واصف گل ازمایش، یزار گل ولی داستا خواہش د خوږی مور فرمایش، دا په واصف گل ازمایش او دا په واصف گل ازمایش، د عاصم سے په محنت پاسه امتحان شو،
دا عاصم سے پا محنت پاس امتحان شو ماشاءاللہ ماشاءاللہ واصف گل حافظ قرآن شو ماشاءاللہ ماشاءاللہ واصف گل حافظ قرآن شو اے گل ولی سے با پورا دل وی ارمان شو ماشاءاللہ ماشاءاللہ واصف گل حافظ قرآن شو ماشاءاللہ ماشاءاللہ واصف گل حافظ قرآن شو او دا نظر بد نہ پا امان شام حافظ یہ پاگن سبحان شاہ او خوشحال دی پا دو جہان شاہ آمین یزار دا نظر بد نہ پا امان شام حافظ یہ پاگن سبحان شاہ خوشحال دی پا دو جہان شاہ او خوشحال دی پا دو جہان شاہ دا آخرت دا پارا منگلر سامان شو ماشاءاللہ ماشاءاللہ واصف گل حافظ قرآن شو ماشاءاللہ ماشاءاللہ واصف گل حافظ قرآن شو اے گل ولی سے با پورا دل وی ارمان شو ماشاءاللہ ماشاءاللہ واصف گل حافظ قرآن شو ماشاءاللہ ماشاءاللہ واصف گل حافظ قرآن شو او ترسید نبی کا امیر خان دے ماما احسان ضیاء الرحمن دے خوشحال نن ټول خاندان دے یزار ترسید نبی کا امیر خان دے ماما احسان ضیاء الرحمن دے خوشحال نن ټول خاندان دے او خوشحال نن ټول خاندان دے چه دا واصف پا برکت یہ نمرو خان شو ماشاءاللہ ماشاءاللہ واصف گل حافظ قرآن شو ماشاءاللہ ماشاءاللہ واصف گل حافظ قرآن شو اے گل ولی سے با پورا دل وی ارمان شو ماشاءاللہ ماشاءاللہ واصف گل حافظ قرآن شو ماشاءاللہ ماشاءاللہ واصف گل حافظ قرآن شو یزار د محلی اختر آباد یم اقبال بالا گڑے کے یاد یم او د شاعر فن کے استاد یم یزار د محلی اختر آباد یم اقبال بالا گڑے کے یاد یم دا شاعر فن کے استاد یم او دا شاعر فن کے استاد یم پدی شیرنو باندے ختم میں بیان شو پدی شیرنو باندے ختم میں بیان شو ماشاءاللہ ماشاءاللہ واصف گل حافظ قرآن شو ماشاءاللہ ماشاءاللہ واصف گل حافظ قرآن شو اے گل ولی سے با پورا دل وی ارمان شو اے گل ولی سے با پورا دل وی ارمان شو ماشاءاللہ ماشاءاللہ واصف گل حافظ قرآن شو ماشاءاللہ ماشاءاللہ واصف گل حافظ قرآن شو ماشاءاللہ ماشاءاللہ واصف گل حافظ قرآن شو مبارک مبارک